السلام علیکم دوستو، میرا نام محمد شراز ہے، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، تہاکوں ہک نواں حال ݙینا، میں ایݙی کھوہ تے آیا وداں، ݙو ٻکریاں میریاں برسیم دیاں رجھاں پن پچھلیاں۔ تہاکوں اپݨے گھاہ دا جیڑھا میں کاروبار کرینا، اوندا حال ݙینا پیاں۔ تے اے برسیم ہے، ہݨ موسم آندے پن سیالے دے، ہر کوئی برسیماں گھاہ رہیندے پن، مکائیاں تے مکدیاں پن۔ اوندا وی تہاکوں ݙسینا آیاں ٻیلی، ہݨ مکئی اساں کپینوں، مکئی رادھی پیوں تے اے ہݨ برسیماں میں رادھی پیاں۔ ݙو وکڑیاں رادھے میں اتھاں، پہلے جوار ہئی، ہک مکئی دی وکڑی ہئی، ہک جوار دی ہئی۔ اے ولا میں ݙو ہݨ برسیم دیاں وکڑیاں راہ سٹیم، ٻیاں پروں ہن، اتھوں اڄݨ ہل مرواوݨے، اوکوں سݙݨے، ٹریکٹر پچھوں ودے، او اوسی ہل مریسی، ولا اوندی صفائی کریساں، تلا گھاہ تھیا پئے، گند کجا تھیا پئے، اوندی صفائی کریساں، ولا پچھے کوں اوندے اچ برسیم رہیساں۔ برسیم او جیڑھا ساڳ کھاندن، او رہیسوں تیل۔ اے میݙی پنیری جتھاں میں تاں پنیری رادھی پیاں۔ اے ݙو پوٹھے پنیری دن، اے رہائم ای، اتھاں پہلے واڑ ہا۔ اڄݨ وی کھڑے، ایندا اڄاڑ کروایم ای، ٻکریاں آیاں ودن، میݙیاں پروں چردیاں ودن۔ تے میں تہاکوں ایندا حال حوال ݙینا پیاں۔ تے اتھاں ایہو سارا ایویں وچ گند ہا، ایکوں پہلے واڑ دیاں کاٹھیاں میں کپیم چا، چا ڳیاں، چریاں صاف کر تے ولا پہلے ہل مروایم، اوندے بعد ولا لوٹر مروایم۔ جیڑھے سنڈا جیڑھا ہا، گھاہ ہا، سارا وچ ٹوٹے ٹوٹے تھی ڳیا، ولا اوندی صفائی کیتے می۔ اوکوں انج کر کے ولا بھا لایم، پچھے ولا میں ایندیاں چریاں کڈھوا کے ولا ایندے وچ پنیری راہیم۔ ہݨ پنیری رادھی پئی، ݙوجھا تریجھا ݙیہاڑا ہے، ہفتے بعد ایہے جیݙی تھیوݨ پئے ویسی۔ جیلے ایہے جیݙی تھی ویسی، ولا میں اتھوں صفائی کریساں، اے واڑ پٹویساں، کپیساں، ایندی صفائی کر تے ہل مروا، لوٹر سارا کجھ بݨا تے چریاں کڈھوا تے پچھے میں تاں ولا تماخوں رہیساں۔ ولا اڳوں آندا پئے یعنی سیالا، اساں اوکوں سݙیندوں سیالا، او آندا پئے۔ سیالے اچ ولا اساں تماخوں رہیسوں، اوندا ولا کیویں اوندا نظام ہے، کیویں رہینے، او کھاد پاݨی کیویں لوینے، او وی تہاکوں سارا کجھ ݙس ݙیساں۔ اے سارا ہݨ میݙا کھوہ ہے، میݙی زمین ہے، پروں ٹریکٹر ودے، ہل مریندا ودے۔ اے دوستو ݙیکھو کہ جیڑھی تھئی پئی ہالی، اے جیڑھی وݙی کائنی۔ اے دوستو جیڑھی ساری زمین ݙیہدے پئے وے، ساری میݙی ہے۔ اے واڑ آلی پروں سامݨے ݙیہدے پئے وے، او آلی اتھوں کسی کنے اے ٻنا ہے۔ اتھائیں میں واڑ تماخوں سارا کجھ اتھائیں رہیندا رہنا۔ اے کہیں ٻئے دی ہے، اتھاں پہلے مکئی ہئی، او کل لوٹر اوکوں مارے نے، کتنا گند ہا، او عذاب کھادے نے۔ اڄ اے چریاں پتہ نہیں کیدیاں بݨا ڳئن۔ اتھوں تے کائنی بݨیاں پیاں، ایݙوں چریاں بݨیاں پیاں نے، پتہ نہیں کیدیاں۔ اڄاݨی ٹریکٹر ودے ہل او مریندا ودے۔ پر ہݨ او پنیری رہا ہے نا، جیڑھے نال میݙے تماخوں رہیندے رہندے، انہیں دی وی پروں پنیری رادھی پئی ہے۔ ہر کوئی رادھی پئے ہݨ جیݙو کیݙو۔ تے ولا میں ہݨ ایݙی آیا ولا کھوہ تے واڑ اڄاڑ تھیا پیا، ٻکریاں وی چرائی وداں، تہاکوں نظام حال حوال وی ݙینا پیاں۔ ٻکریاں میݙے اتھائیں ودین وچ، ݙوجھا تریجھا ݙیہاڑا میں اڄاڑ کر سٹیم ای۔ میں کہ ٻیلی گھاہ کائنی، مہانگے ہن، اے ٻکرے نہیں کھاون۔ پچھلے پہلے ٹائم سارا ݙینہہ میں اتھائیں انہیں کوں چرینا رڄینا، اے سارا ݙینہہ اتھائیں ہوندین۔ میں وی اپݨا کھڑا سکون نال، چھاں ہے اپݨا، پاݨی شاݨی سارا کجھ ہے پیا، نال مسجد ہے پئی، او سامݨے ݙیکھو۔ او مسجد ہے، اوندے وچ نلکا لڳا کھڑے، میں اوندے وچ پاݨی وی پی گھندا رہنا، تریہہ لڳدی ہے۔ کھڑوں اپݨا، ٻکریاں تہاکوں ݙسدیاں پیاں ہوسن۔ اے سامݨے جیڑھیاں چٹیاں ودین، اے میݙیاں ٻکریاں ہن۔ میں وی ہݨ ٻنے کنے ایݙو ایݙو پھردا وداں۔ اڄاݨی دے وچ گھاہ ہے پیا، کر گھندا۔ ݙاݙا میݙا مال جھلی پئے وݙا، او تے کھاندے، نخرے نہیں کریندا، اڄاݨ ٻکریاں نخرے کریندین۔ او اینجھا گھاہ نہیں کھاندیاں۔ تے وݙا مال ہے، او اپݨا جیڑھا اوکوں سٹ او شودا کھاندے۔ اے او تہاکوں اپݨیاں ٻکریاں ݙکھالاں، پروں چھوہر کرکٹ کھیݙدے کھڑن، او وی ݙکھالاں۔ تے دوستو، اے میݙا کاروبار ہے، میکوں بس سپورٹ کیتی ہو۔ میں اے جیڑھا یوٹیوبر کائنی ٻیلی ہا، توں اے اتنا فالتو ہی ہاں۔ میں صرف غریب جیہاں بندے نال تعلق رکھداں۔ تے میکوں سپورٹ یار کیتی ہو۔ تہاکوں سارا کجھ میں اپݨا دیہاتی ماحول، جیڑھا میں اپݨا کاروبار کرینا، جیڑھی میں ݙینہہ اچ کم کرینا، جیڑھا میݙا واسطہ ہے، میں او تہاکوں سارا کجھ ݙسینا ہوساں۔ ہݨ ولا تماخوں رہیسوں، اوندی فصل چیسوں، اڳوں ولا میں اے واڑ کائنا رہیساں، اے میکوں کھا ڳئے۔ او ہݨ میں ولا رہیساں مکئی، اڄݨ مکئی کوں ݙے وینی۔ اے ٻکری کھڑی ہے میݙی، ݙیکھو۔ ماشاءاللہ ٻہوں ہی پیاری ٻکری ہے تے اے ڳبھݨ ہے۔ ڳبھݨ ہے، ایکوں ݙوجھا تریجھا مہینہ ہے، ڳبھݨ ہے، کھڑ ڳئی ہے۔ کئی کئی پھر ویندن، لواؤ جو صحیح ولا یکدم پھریاں ویندن۔ دوستو، ہک میݙا ٻیا کھوہ ہے، اوں تاں میں کݨک رہیندا رہنا۔ اوندے وچ جلسہ اوݙے ہل مروا سٹیم ای، خالی زمین ہالی پئی ہے۔ اتھاں میں کݨک رہیندا رہنا، ہݨ کݨک میں کائنا رہیساں، ڳالھ ہے سدھی۔ کسان شودا مردے، ݙساں کیوں؟ او 2000 تے وچینے، تے ولا جلے سیالا آوݨ پونے، تماخوں دا موسم آندے، ہوں ویلے 4000 تے وینے پیا داݨا، ایں کیوں؟ میکوں ایہا سمجھ نہیں پئی آندی، او شودا ݙینہہ سارا لڳا پیا رہنے، ہل، ڈیزل، پاݨی شاݨی، محنت کرینے، اوندے وچ بیج سٹینے، کھاد، سارا کجھ اوکوں چنڳی طرح تے پکینے، ولا کپ کے تریشر آلے ڳوینے، پچھے وچینے، اوندا 2000 ہے، 2000 تے مݨ۔ تے ہݨ او ڳیا کھڑے 4000، 5000، سیالے the rate ودھے ویندے، ایں کیوں؟ یا جیویں او وچینے چیتی تے 2000 تے اونویں کھڑا رہے۔ یا جے ہوں ویلے 2000، یعنی 3-4 ہزار ہووے، ولا ای وارے چ اے، ایندے پاسوں، کݨک والے پاسوں کیا ہوندے، ختم تھی ڳئے کسان، مر ڳئے۔ میں رحیم ہی 2000 تے ویچیم، ہݨ 4000 تے ڳیا کھڑے۔ کتھوں؟ جیڑھا غریب ہے، او شودا کیویں گھنسی؟ 4000 تے مݨ ہے یار، تساں آپ سوچو، ڳالھ کوں سمجھو۔ تساں تے آہدو ٻیلی ہا، اے ایویں آہدا ودے، ݙسیندا ودے۔ تساں آپ اندازہ وی لا گھنو، ٻیلی ہا، او کتنا محنت کرینے، کیویں شودا رڑ کوں پلینے، ولا اوکوں ٻانی کتنا ہے؟ 2000۔ یار، ایں نہیں ہوݨا چاہیدا۔ میں او کائنا رہیساں۔ ہݨ میں تماکو نال محبت کیتی پیا، تماکو رہیندا رہساں۔ دوستو، ہݨ میں ذرا ٻکریاں ولینا، اوݙے وینداں پیاں، ڄلدیاں کل والے ولاگ، سارے بھراویں کوں سلام۔